پاک رفت. بر حضرت چی میگه؟ چو پاک است خداوند پاک، کی ننگ است ناپاک رفتن به خاک. یکی وقتی الله مهربان شما را عمر داد و به بلاغت رسانید و شما را در حالت جوانی و کودکیتون که جانتون نگرفت، حضرت میگه بر این خاک پاک ناپاک رفتن این بیننگی و بیناموسی است. از خاک پاک باشه شما این دنیا را هم پاک ترک کرده برید. خداتون آلوده هر بدبختی ها نکنید، خداتون آلوده گناه ها نکنید. عزیزان خدا میگن الله را ما شکرگزاری میکنیم که همین گناه دو چیز نداشت، یکی وزن یکی بوی. اگر گناه بوی میداشت میگه امروز در دنیا ای بوی گناهکارها را دیگر ما نفسی تازه کشیدن نمیتونستیم. یا اگر گناه وزن میداشت، مقصد یک کس غیبت کردن بگذار 100 گرم، یک زنا 200 گرم. اگر هر کدام اینها وزن علایده می داشت دیگر انسان احجاش خیسته نمیتونست. زین لحاظ برادرای عزیز و گرامی یک چیز فراموش نکنیم. حدیث قدسی داریم. الله حضرت موسی را چی گفت؟ یا موسی، الله حضرت موسی را چی گفت؟ یا موسی الفقر من الحسنات هو موت الاکبر. گفت این مرگی که امروز میشنوی که بابای احمد بی گذشت، این یک چیزی مقرری است. این وارد هر خانه شدنش امکان داره، هر پدر، هر مادر، هر شخصیت گذشتنش امکان داره. زیرا که الله مهربان و نحن قدرنا بینکم الموت، ما بین شما ساعت دنیایی را تقسیم کردگیم، در کدام و چند ساعت رسیده باشد دیگر الله میداند. یعنی مردن شما نزد الله مهربان رفتن شما حتمی است. ولی حضرت موسی را چی گفت؟ گفت الفقر من الحسنات هو موت الاکبر. گفت میدونی که از مرگ در بدتر چیه؟ وقتی که شما دستی خالی خانه قبر بیه، این از مرگ در بدتره. اون مرگ بخیره، یک امانتی بود ای جالبی که الله مهربان شما گرفتش، ولی وقتی خانه قبر میینو دستاتون خالیه، وقتی خانه قبر میینو نامه های اعمالتون پر سیاهیه، انا این گفت مرگ بزرگه. ولی عزیزای خدا میگه هرگاهی که انسان ای دنیا میگذشته است، قالت الناس ما ترکه. میگه مردم یک عادت دارن، یک کس که گذشت ولی میگه مردم یک عادت دارن، یک کس که گذشت ولی بابای احمد گذشت، مردم میان میپرسن چند ساله بود، خب چند فرزند داره، ایو چی مون؟ میگه مردم همی را میپرسن. و قالت الملائکه ما خلفو. نیکی میگه میدونی که ملائکه ها چی میگن؟ ملائکه میگن برای خانه قبرش یگان چی روان کرد یا نه؟ او میگه به فرزندش، به مالش، به اسبابش، به انجامش کاری نداره، لیکن به اون چیزی که برای دستگیری خانه قبرش باشه او را میپرسند آیا یگان چی داره؟ پیش دستی داره؟ از این لحاظ برادرای عزیز، ای سخنهای عزیزای خدا، از این حدیث قدسی ما اینقدر برداشت کنیم که این مرگ به سراغ ما و شما آیتی را که قاری خواندن معناش همین بود که مرگ حتما به سراغ ما و شما میآید. الله میگه فإنه ملاقیکم. این مرگ شما نمیخواهید که با او ملاقات داشته باشید، نه که او میخواهد که با شما ملاقات کنه، حتما با شما ملاقات میکنه. و این کنتم فی بروج مشیده، خدا میگه حتی در جای دروین که به مقدار سری سوزن سراخی نداشته باشد مرگ همونجا داخل میشه. مرگ شما را مییابد. وقتی ما را که یابه برادران، مرگ همونجا داخل میشه. مرگ شما را مییابد. وقتی ما را که یابه برادران، وقتی ما و شما را بیجان که کنه، وقتی ما را خانه آخرت ما که گسیل کنه،
بعد سخن ابوبکر صدیق انسان رو به یادش میاد. من دخل قبر بلا زادین فکأنما رکب البحر بلا سفینه. کسی خانه قبر بدرویه و با خود چیز نجات دادن خودش نداشته باشه، در یک بحر افتیده و سواره نداره. مثل همین میشه. حالا مهربان ثواب این آیت های خوانده شده، ثواب این پند و نصیحت ها را برای حاجی بابا بیان کردن، حضرت از روی همین حدیث خودش میگه که خواستگار نداد که همین مثلا چیزای بده یاد کنن. گفت سل عن الخیر ولا تسأل عن الشر. و تو منو بپرس که بهترینش که و همین گنده‌اش چی میپرسی منو. بعد وقتی که سوال کشید بعد گفت شر الناس علماء فی الناس. بدترین مردم علمای بدی هستن که در بین مردم هستن. ولی گپی دامون بسیار گپی معنا داره، بسیار گپی بلنده که این چیز بسیار برکت داره، فیض داره. وقتی در یک منطقه 3-4 تا داملاه لیکن با دیگر بسیار رابطه زیج دارن، بسیار از حال دیگر آگاهن. گفتی حضرت داملامون که وقتی یک جا هم که روان در بین دیگر تا مقصد ناراحتی نمیکنن که کو مقصد چی به یه هسته نیسته یا که خدا پرده کنه که با ایزونای بویش نباشیم که فلانی را بوید خیمه را نگو. اینش باید همه خطرناکتر شد. برای بسیار خوب برکت بیدیم بخود. در همین جنگ احد میگه آوازه شد که پیامبر کشته شد. این نو اکناو شه یاخی نو یک روزک مقصد همراه عروسش بود. آوازه میشود که حضرت کشتن. یک آوازه دروغ بود برای مسلمان ها را رو هفتاده کردن. میگه حنظله وقتی ایره میشنوه میگه اولی غسل نکرده یک نو هم خوبش دقتی عروسش. میگه میبرویه میگه شمشیر رو میگیرم میدوامیه میاد در میدان در همون بگیم غزوه اشتراک میکنه. چند نفری را برای خاطر پیامبر نازنین مقصد نابود میکنه و همونجا کشته میشه. پیامبر اونگه با نور نبوت احساس کرد که حنظله مقصد در حالت جنابت های آمد میگه که راستش دادید که پهلوش چند آدم کشته شدگی و آخر الامر بگیم خودشم در همجا کشته شده است. میگه حضرت دستش همی تکی برد در همی سر روی حنظله گذاشت. میگه دستش پوری آب شد. گو حنظله را گو الحال ملائکه ها آمدن غسل دادن. حضرت در حالت جنابت آمده که بده که ملائکه ها حتی غسلش دادن. البته مثلا درجه اون شهادت ها برده. نفری به دست برادر عزیز که لا یریدون علوا، هیچ وقت خودش رو برادر از هیچ کس برتر نمیدونه. میفهمیده؟ هیچ وقت خودشا یکم از دیگر آدم خودشا برتر نمیدونه. یعنی خودشا هیچ وقت بهتر و بالاتر یا نفرهای را مثال در نسبت خودش بسیار بی‌قدر یا بی‌عزت یا مثال همین ده میروه. یعنی خودشا برتری از دیگران میدانه. یک دویمش نفری که برادرای عزیز بلا فساد انسانی که دستی با گناه میزنه. خدا گفت همین دو نفره من از جنت محروم کردم. یعنی اینها مقصد گویم هیچ وقت لایق به جنت مرا نداره. این شما میتونید سوره قصص آیت 84 باید تفتیش کنید خودتون ببینید.
бародарои азиз ҳамин дар бораи бартар оли бинед ки мақсад ҳамин доктор оиз мегем ҳози зиндаай ин оизи қарнӣ ай саудиай ин мардак ба китоби ҳамин ғамгин машав гуфтаги як китоб дорад бо ҳамин бисёр машҳур шид ло таҳзан ин китобҳои бисёр дораву бо ҳамин китобаш бисёртар машҳур шид ҳозир амри 60 солаай ин 60 лекин бисёр олими калонай дар саудӣ зиндагӣ мекунад ин кас мегӯяд ки медонед ки ҳамин чӣ чиз сабаб мешававу тухта ай дигаро бартар медонед мега 5 чизай ҳамин 5 чиз мега сабаб мешавад ки ту яке ай худ мерай шумо бояд бидонед ҳамин 5 чиз ин хеле чизҳои мақсад чӣ бошад ки мора мақсад меёрад ба ҷое ки ай худ мерем ои дар ҷомеа ки ман нестам ман дар байни ҳамин кием охир байни ҳамин ҷозибаи ҳеҷ комитра намедонам киен чиен чӣ хеле лекин шумоҳо ин чизҳоро нақстар медонед дар байни бо мардуми пулдору вазифадор мегардем шумо медонед ки мисол киҳо мисол дар кадом ҳолат хучона хуб ҳисоб мекунад ман киҷое бирам ин ё қория ё агон ҳамин суфияй ё мусафеда ё чияй хай лекин ман ба ҳар ҳол ба хотири савоб мегӯям ки бисёри ҷоҳода запис мекунанд ҳаминро мепартоянд шояд ба гӯш як кас раса ӯ гӯшаш мекунад яки худои ҳамин чиз мақсад сабаб мешавад ман ба ҳамин хотир мисол дар байни онҳо ин чиза баён мекунам анака бибинед ҳамин доктор мега 5 чиз сабаб аст ки шумо худтона аз дигаро бартар медонед чиҳо якум илм дуюм якум илмай дуюм сарват сеюм қудрат чорум ибодат панҷум насаб анака ман барои шумо якам тарак бо дарунаш дабудурон баъд бо рӯшан мешавад якум мега илм илм бародарои азиз илм аслан бигирӣ бисёр неъмати бузургай худо мегӯяд ки ҳал яставия аллазина яъламуна валлазина ло яъламун ин худо мегӯяд ҳама вақт одами боилм ба одами беилм баробар нест чӣ хеле ки вама ястави аъмо валбасир худо мегӯяд ҳеҷ вақт кур ба бино баробар нест кур як одаме ки ҳаққа мебинад кур як одаме ки ҳаққа намебинад бино одами ҳаққа мебинад ин кури гап дар сари кури тари пеша намебинад нест гап одаме ки ҳаққа набинад худо мегӯяд курай одаме ки ҳаққа шунидан нахоҳад мегӯяд карай алло ёра анхелӣ чӣ мондагиай касе ҳаққа шунидан нахост карай мегӯяд касе ҳаққа дидан нахост мегӯяд кураи анака қуръон мегӯяд ки ҳақбин аз одаме ки ҳаққа намебинад фарқ дорад мисле ки олим аз беилм фарқ дорад бинед қуръон мегӯяд иннама яхшаллоҳа мин ибоди луламо аллоҳ мегӯяд қуръон мегӯяд чӣ мегӯяд мегӯяд аз аллоҳ олим зиёдтар метарсад гап сари олими бародарои азиз мо имрӯз ки дидестем баъзе нафарҳое ки даъвои олимӣ мекунану вале кирдору корбори воро мебинӣ хуб ҳайрон мешавӣ чӣ хел олимай гап сари олимо намеравад гап сари олимое ки аслан ба илм амал мекунанд ё дифои аз диншон мекунанд гап сари ино меравад бин худованд мегӯяд ҳамин ҷамъ бо мартабаи олим аз худо зиёдтар метарсад қуръон мегӯяд аллазина утул илма дараҷот худо мегӯяд мо олима дараҷа додагием пайғамбар мегӯяд ки ламауту олим айсару мин маути лқабила агар ҳамин як қабила намҷед як 300 одам зиндагӣ кунад пайғамбар мегӯяд агар ҳамин 300 оила нобуд шавад ин осонтарай авия ки як олим мемирад зеро бародарои азиз олима таъсираш ё олима мақсад далолаташ дамон мара бигӯен ман сари ира дар хок мемонам
بعد میگه هر روز اومد که حضرت هم سجده دهید رفتن حضرت اینه میگه نزدیک اومد اکو مقصد ما پوما در گردنش میمونه روش در خاک میشتم میگه وقتی نزدیکش اومدن میگه رنگی که کسی که در روش چیزی بشپه در رو میگه دستشم طریقه قفو کرد تا حضرت چیکار کردی؟ گفت نزدیک شدنش در گفت در بین محمد و بین من گفت یک غاره یک چقریه میگه پیدا شد و در داخلش آتش میسوخت وقتی پیامبر گفتن پیامبر گفت قسم به خدا گفت اگر نزدیک میشید فرشته‌های عذاب رو تیکه تیکش میکردن لیکن همون ای غرور بود ای غرور که مقصد ما ایتا میکنم ما اوتا میکنم ثروت هم میکنم ثروت هم همین چیزا برادر از داشتن دیگر قدرت چند مقصد وقتی آدم هم صاحب منصب میشود جا میشود این حالت هم خودش نسبت دیگر رو برتر میشماره نسبت دیگر رو خودش بهتر بالاتر میشماره چهارم عبادت میگه عبادت هم میشید است ولی همین سفیان ثوری را میگه تعریف کن گفتن حقیقتا همین آدم ارزنده بوده گفتن حضرت میبینیم همین خیلی خوش رو عبادت میکنی بعد میبینیم دویم روزاداری آخی تو دویم در درسی همین خیلی بوده است بعد میگه سفیان ثوری گفت که کسی اگر گویا که عبادت زیاد دارم او جاهله نمیبینین گفت فرشته ها یک سکون ایاد خدا غافل نیستن با چی میگن سبحانک ما عبدناک حق عبادتی پاک هستی پروردگار ما اگر چطور عبادت هم که کنیم حق عبادت توجه آوردن میتونیم یعنی ما برادره از میگه با عبادت هم آدم شاید دیگر رو برتر میدونسته پنجم چیزش بعد نسبه نسبش برادره این همی ما بچه فلانی اوفم او کیرا میدونی فلانی نیمای اونا اوشا میدونی نوشا ما کیمای ها نه کیرا می فلان همین با نسب آدم با خودش از دیگران برتر میدونسته خدا رحمت کنه محمد صاحب ایرانی میگه آن کسان که فخر به اجداد میکنن چون سگ به استخوان گیری خود شاد میکنن همین سگی که میگه استخوانم میگه خسن میشه این آدمایی که هم ترین میگه مثل همون میگه یک لحظه خرسندی میکنن با نسب شد یعنی برادرها این 5 چیزی بود که انسان خودش از دیگران برتر میشماریده ولی وقتی برتر شماریدی آیت در ابتدا چی گفتیم خدا گفت که من یارا در جنت راه نمیتونم یعنی ما هیچ وقت برادرها حق از یک آدم خودمون برتر دونستن لازم نیست همه ما بندای خدایی فقط نزد خدا میدونی از همه کی محترمه الله گفت این اکرمکم عند الله اتقاکم کسی از ما بیشتر میترسه کسی را میبینه که بسیار با تقوا در پیش ما بسیار محترمه در پیش ما بسیار عزیزه خدای مهربانی ما نمونه کامل خاتمه مون بخیر ثواب این پند و نصیحت ها را با روح این دادر ما رسانی روح ششادت قبرش و پر نور باقی مانده را خدا عمر دراز ایمان